أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين رحمة للعالمين۔ نبی اعظم تے صلوات۔ هنيئا العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون۔ نہایت ہی عزتاں والے لوگ، سارے رسول اکرم دے عاشق اور انہاں دی پیاری امت دے فرد موجود ہو۔ نہایت ہی مظلومہ اور شریف زادی، ایک مومنہ ہے، مخصوصہ دی ایصالِ ثواب دی محفل ہے اور رل مل کے رہی انہاں دے چچے کوں اور نہایت ہی شریف النفس بزرگ ساݙے اور انہاں دے برادران جڑے اس وقت ٻہوں ݙکھی ہن، بہت زیادہ غمگین ہن، آؤ سارے مل کے رہی اپݨی دھی مائی کوں خراج تحسین پیش چا کروں۔ کریم اللہ دی پاکیزہ، اتھاں گھن آؤ قبلہ، اتھاں ہک بلند تر صلوات۔ آؤ، آؤ، بسم اللہ۔ تساں ونڄ کے نا ہک ٻئی چائی آؤ کہ انہاں کوں ہتھ ݙیوے تاں قبلہ صاحبان کوں بلند۔ اچھا، ہک پھر بھی بلند تر صلوات۔ غور طلب بات ہے، حضرت انسان واسطے ادارے چ چاون، اتھاں فوراً انہاں کوں بلاؤ۔ ہک بلند تر صلوات۔ صلی علی محمد و آل محمد۔ کریم اللہ دا نہایت ہی عظیم کلام۔ غور کرنا ہے میں انہاں اپݨے بھراواں دے سامݨے، کیونکہ میݙی ہمشیرہ ہئی، ہمسائی ہئی اور نہایت ہی اللہ والی ہئی۔ خدا اوندے ٻچیاں دی حفاظت فرماوے۔ تساں اساں ساریاں کوں مل کے اللہ انہاں دی صحیح تربیت کرݨ اور انہاں دا خیال رکھݨ دی توفیق عطا کرے۔ اور سید حسنین بیمار ہے، اوں خبیث نے ایکوں اپݨے غضب دا نشانہ بݨاوݨ دی کوشش کیتی۔ اللہ انہاں کوں بھی صحت عطا فرماوے۔ غور طلب بات ہے، اللہ نے قرآن وچ ارشاد فرمائے، مومنین اکثر سادات دا مجمع ہے، اپݨے کریم اللہ دے نال مزاج ملا، زندگی دا کوئی پتہ نہیں۔ زندگی دا ہک لمحے دا قبلہ شاہ صاحب بھروسہ نہیں۔ اللہ نے کیݙی سوہݨی حضرت انسان کوں پکار ماری اور سمجھائے، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم۔ فرمائش، اے میرے بندے، اے لوگو، تساں جو آہدے ہو جو تساں اپݨے رب دی مخلوق ہو، رب تہاکوں پکار کے سمجھیندا پئے، تہاکوں خلق ہی میں کیتا ہے، تساں عبادت ہی میری کرو۔ بڑا لطف آسی۔ بہت تھوڑی دیر میں جناب دے گوش گزار چند ڳلاں کرنیاں ہن تاکہ ماحول بݨ آوے۔ اے مہمان ہن، میں چاہنا انہاں کوں زیادہ توں زیادہ، ہیں، اساں سارے سݨوں۔ کیا فرمایا اللہ نے؟ اے لوگو، اللہ دی عبادت کرو، کیونکہ اللہ نے ہی تہاکوں خلق کیتا ہے، تہاکوں خلق کرݨ والا اللہ دے علاوہ کوئی نہیں۔ والذین من قبلکم، ود اللہ نے ایہی نال ارشاد فرمائے، جیڑھے تہاݙے آباء و اجداد قبرستاناں دی زینت بݨ چکے ہن، انہاں کوں بھی پیدا کرݨ والا میں وحدہ لا شریک ہاں۔ غور کرݨا ہے، حضرت انسان کیں ٹر ڳئے، ایسی لاریب بے عیب عزتاں والی کتاب۔ کیا فرمایا؟ میرے بندے، میری عبادت کرو۔ اور نال اے بھی ارشاد فرما ݙتا، متاں تساں بھلے رہ ونڄائے جو میں فقط تہاݙا خالق ہاں، نہ، آدم کولوں پہلے جݙاں توں اے کائنات ہے، انہاں پہلیاں کوں وی خلق کرݨ والا تہاݙا رحمان ہے، تہاݙا اللہ ہے، کوئی ہور خالق نہیں۔ او بھی اوندی مخلوق ہے۔ اپݨا وقت گزار کے مݨاں دے مݨ مٹیاں تلے اڄ چھپ ڳئن تے تہاکوں نظر نہیں آندے، تے تساں عنقریب مݨاں دے مݨ مٹیاں دے وچ سمݨ آلے ہو، تے تساں بھی نظر نہیں آوݨا۔ وت کیݙا سوہݨا اللہ نے سمجھائے، لعلکم تتقون۔ اللہ دا اپݨا مزاج ہے، اپݨی مخلوق کول زیادہ بہتر ڄاݨدا کون ہے؟ اوں فرمائے، میری عبادت کر، میکوں خالق من، لعلکم تتقون، متاں توں اپݨے آپ کوں بچا گھنیں۔ ہیں، تقوی اختیار کر گھن، میرے کول ݙر ونڄ۔ بڑی سوہݨی اللہ نے حضرت انسان دی تربیت فرمائی ہے۔ وت فرمائے، الذی جعل لکم الارض فراشا، او ایݙی کوئی کریم ذات ہی، او ایݙا تیرے نال محبت رکھدا ہے جو تیں حضرت انسان دی رہائش واسطے، چلݨ واسطے اللہ نے زمین کوں کیݙا سوہݨا تیرے واسطے فرش بݨائے۔ اللہ اکبر۔ حضرت انسان کوں اللہ کتنا زیادہ سمجھا رہیا ہے مومنین۔ کیا فرمائے؟ والسماء بناء، اے میرا بندہ، ذرا ہݨ اتاں ݙیکھنا تیرے واسطے، تاکہ آرام نال چل سڳیں، پھر سڳیں، او استراحت کر سڳیں، ہیں، آ جا سڳیں، تیرے واسطے ایݙی سوہݨی بستر نما، ہیں، قالین نما، تیرے واسطے زمین وچھائی میں، والسماء بناء۔ میرا بندہ، کݙہیں دل بݨ ونڄی نا، اپݨا سر اٹھا، میں اللہ دے آسمان دو ݙیکھ، میں تیں حضرت انسان واسطے کیݙی سوہݨی چھت بݨا چھوڑی ہے۔ اللہ اکبر۔ وانزل من السماء ماء، میرا بندہ، متاں تیرا عقیدہ ڈگمگا ونڄے۔ او جݙاں ݙیکھ تاں سہی، زمین کوں ضرورت ہوندی ہے۔ او میری مخلوق، حشرات الارض، حضرت انسان چاہے توں ہے، جنگلی جانور ہن، جیلے انہاں کوں بارش دی ضرورت ہوندی ہے۔ وانزل من السماء ماء، خبردار، اے بارش وساوݨ والا کوئی ہور نہیں، وہ تیرا خالق ہے جو بارش بھی برساتا ہے۔ وہ تیرا اللہ ہے جیڑھا تیرے واسطے آسماناں توں بارش وسیندا ہویا نظر آندا ہے۔ فاخرج بہ من الثمرات رزقا لکم۔ کݙہیں ݙٹھا کر، میں حضرت انسان تیرے واسطے ایں زمین دے وچ کتنے تے مختلف تے سوہݨے تے ذائقہ دار پھل پیدا کیتن۔ فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ میں ایندا ترجمہ کریندا رہنا طالب علم انداز دے وچ، ہیں تے اللہ دی آواز پئی آندی ہے، سید اللہ دتہ شاہ صاحب، اللہ دی آواز پئی آندی ہے، میں تاں تیرے واسطے ایݙی سوہݨی چھت بݨائی ہے، تیرے واسطے بارشاں وسینداں، اوئے تیرے واسطے زمین وچھائی می، تیکوں اپݨا بندہ بݨائی می، تیکوں عبادت دا طریقہ اوئے سمجھاوݨ تے ݙساوݨ واسطے محمد بھیجا می، قرآن وچ اعلان کیتا می، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ حضرت انسان، تیرا اٹھݨا، تیرا ٻاہوݨا، اوئے تیرا چلݨا، تیرا کھاوݨا، تیرا پیوݨا، تیرا ݙیکھݨا، تیرا سݨݨا، تیرا ٻولݨا، تیرے دل وچ محبت رکھݨا، تیرے اپݨے مزاج اور ترازو دے مطابق نہ ہووے، میں تیری زندگی گزارݨ دا بہترین نمونہ تیرے واسطے محمد جیسا رسول بھیجا ہے۔ او تیرے واسطے نمونہ عمل ہے۔ ہیں، جیویں او میکوں جھکدا ہویا نظر آوے، اونویں جھک۔ جیویں او تیکوں ݙسے کیویں چلݨا ای، اونویں چل۔ او جیویں او سمجھاوے، ایویں خاندان نال سوہݨی نبھا۔ وت تیکوں آکھݨ دی ضرورت نہیں جو توں عاشق رسول ہیں، توں محبان اہل بیت ہیں، جیلے توں محمد دی منیندے منیندے قبر دے وچ آ سمسیں، میں اللہ تیری قبر کوں مٹی دا بستر نہ راہوݨ ݙیساں، بلکہ میں اللہ یاقوت اور مرجان دا محل بݨا چھوڑیساں۔ آ میرے نال محبت تاں کر، آ میرا بندہ، میرے نال محبت کر۔ بس ہک عاشق رسول ہے، اوں سݨائے، ہیں، اوندا ناں ابن حیان، حیان دا بیٹا ہے، ہرم ناں ہے، تذکرۃ الاولیاء کتاب ہے، اوندے جو واقعہ ہے، میں اے جناب دے گوش گزار کراں، وقت دی نزاکت کوں ݙیکھ کے رہی، ایکوں پتہ لڳے جو اویس قرنی ایں رسول کوں ݙٹھا نہیں، رسول دے چہرے دی زیارت نش کیتی، لیکن اپݨے وطن تے رہ کے رہی، رسول اللہ دی جو سیرت پہنچدی ہئی، ہاں کوں ٹھنڈک پہنچدی ہئی، اکھیں نورانی ہو ونڄے نا، مدینے دو منہ کر کے آکھیا، آمنہ دا لال، عبداللہ دی جان، ابو طالب دا پلوڑا، میں تیری زیارت نہیں کیتی، مگر تیری پاکیزہ زبان دے وچوں جیڑھا دین اسلام میرے تک پہنچائے، میں اوندے تے عمل پیا کرینداں۔ اچھا، عمل پیا کرینداں۔ مت رسول اللہ فرما ڳئے، اویس قرنی میرا او کلمہ پڑھݨ آلا ہے جو ݙیہاڑے محشر دے اے ڈھیر میرے کلمہ پڑھݨ آلیاں دی سفارش کریسی۔ ݙیکھو رسول کوں ݙٹھا نس، عمل کیتا شاہ صاحب قبلہ، عمل کیتا سی، بس اے ٹرے، ایویں روانہ تھئے کوفہ دو، ڳولیندا ودے جو اویس قرنی دا وجود طاہر نازک ݙیکھاں تاں سہی، جئیں رسول کوں نہیں ݙٹھا تے رسول مسجد نبوی دے وچ اوندیاں نعتاں پڑھدے ہن۔ ہیں، رسول اللہ دی زیارت نس کیتی، عمل ایݙا سوہݨا ہا، بس اے پہنچے، اے اگر تیݙے دلاں تک میݙے جملے پہنچ ڳئے نا، تے تیری بڑی ہدایت بݨ ویسی۔ بس جلے اے پہنچے نا، تے اویس قرنی ایندو ݙٹھے، ہئی سچا تیرے میرے رسول دا موالی، کلمہ پڑھݨ آلا تے سچا امتی، ایویں جو ݙٹھا سی نا، او اے ہی پہچاݨ ڳئے جو آوݨ آلا ہے کون۔ ایمان دی خوشبو آئی ہے۔ ݙیکھیا تے ابن حیان اویس قرنی دی طرف اتنا لمبا سفر کیوں کیتئی؟ جناب ابن حیان سمجھائے، ݙیکھ کے فرمائے سی، تیرا قرب حاصل کرنا چاہنا۔ ݙیکھ کتنی اللہ والا ہا، اللہ دے نال محبت ہئی۔ جیلے اویس قرنی نے ݙٹھا، ݙیکھ کے آہدے، اے عبد خدا، پڑھدا محمد دا کلمہ ہے، پڑھدا اوندیاں نعتاں ہے، اوندے تے ایمان رکھدا ہے۔ جیڑھا بندہ اللہ دا قرب حاصل کر ونڄے، او غیر نال محبت نہیں کریندا۔ اللہ اکبر۔ فرمایا سی، تیرے دل دے وچ تاں خدا وسدا ہے، اوں دل دے وچ اویس قرنی دی محبت دا کیا مقام ہے؟ جلے سݨا سی نا جو اتنا اللہ دی محبت رکھدا ہے اویس قرنی، ہیں، اور اتنی معرفت خدائی سی، دل دے وچ دعا دا ٻیٹھے، جیڑھے دل دے وچ قرب خدا دا جذبہ ہووے، او ٻئے کہیں نال محبت نہیں کریندا۔ آہدے او ایسے کرنی، میکوں سمجھ آ ڳئی ہے، میکوں جلدی جلدی کجھ نصیحتاں کر، میں اوندے تے عمل کراں تے میں تیری کر مقام حاصل کر ونڄاں۔ بھئی اترا ڳلاں میں تہاکوں سݨاوݨیاں، سݨاوݨا تاں ڈھیر کجھ ہئی، لیکن وقت دی نزاکت کوں ݙیکھ کے رہی۔ آئیں اپݨی ہمشیرہ کوں ہیں خراج تحسین پیش کریندی، اللہ انہاں دے درجات بلند فرماوے اور اللہ رب العزت انہاں دی قبر کوں نورانی فرماوے۔ اوئے برادران ایمانی، پہلا پہلا اویس قرنی نے نصیحت دا جملہ آکھا مومنین، مسلمین، ݙیکھ کے فرمایا، اگر رسول دا کلمہ پڑھدا ہیں، میں اویس قرنی تیکوں نصیحت پیا کرینا، جݙاں تھکا ہویا، ماندا ہویا، رات دے ٹائم دن ہووے، بستر تے سمݨ پوویں، تکیے تے سر رکھݨ کول پہلے اے ضرور سوچیں، توں تکیے دے اتے ستا ہوئیں تے ملک الموت تکیے دے تلے موجود ہے۔ نصیحت پیا کریندے۔ جیلے سمݨ پوویں نا، ایندا معنی اے تھیندا ہے، ہیں وقت دی نزاکت کوں ول ول ݙیکھ کے رہیں، ایندا معنی اے تھیندا ہے، جیلے سمݨ پوویں، سمیں نہ اس وقت تک، اوئے متاں موت اٹھݨ نہ ݙیوی، کہیں تے ظلم کیتئی اوندا ازالہ کر۔ کہیں دا حق غصب کیتئی، سمݨ کول پہلے اوندا حق لوٹا۔ ہیں، ݙیکھ کے فرمائے سی، اگر کوئی تیرے تے ناراض ہے، اوئے سمݨ کول پہلے اڄ وقت ہے، متاں موت اٹھݨ نہ ݙیوی۔ اچھا، فرمائے نے دوسرا، اگر سم ڳئے، اویس قرنی ٻیٹھے سمجھیندے نا، او جیلے بیدار ہوویں نا، اللہ دوبارہ او تیکوں زندگی دا موقع نصیب فرماوے، اکھیں بھالݨ کول پہلے، اللہ دی کائنات کوں ݙیکھݨ کول پہلے، اے منصوبے نہ بݨاویں، اڄ میں کھاوݨا کیا ہے، میں پیوݨا کیا ہے، میں درآمداد کیا کرنی ہے، میں برآمداد کیا کرنی ہے۔ اویس قرنی تیرے تے میرے جئیں محمد دے موالی تے کلمہ پڑھݨ والے کوں پئے سمجھیندے نا، جیلے اٹھیں، اکھیں بھالیں، پہلی نگاہ اللہ دی کائنات دو دوڑاوݨ کول پہلے اے تصور کر گھنیں جو ارد گرد ملک الموت تیݙا چکر ودا لیندے۔ اللہ اکبر۔ کون؟ ملک الموت تیݙا چکر ودا لیندے۔ آخری بات، وت اویس قرنی نے ݙٹھا، اے ابن حیان، اے محمد دا کلمہ پڑھݨ والا، اپݨے آپ کوں محمد دا اوئے امتی سݙاوݨ والا، میں اویس قرنی تیکوں نصیحت کر رہیا ہیں، کݙیں گناہ کوں چھوٹا نہ سمجھیں۔ توں تے میں کیا کر رہے ہیں؟ گناہ کوں چھوٹا نہ سمجھیں۔ مولانا قبلہ اتے آ ونڄو، آؤ میری جان، آؤ بیٹے۔ غور کرنا، کیا فرمایا؟ ساݙے مہمان ہن، عزت واجب ہے۔ فرمایا، اے اویس قرنی سمجھا رہے، ابن حیان۔ کیا فرمائے نے، کݙیں گناہ کریندے ہوئے گناہ کوں چھوٹا نہ سمجھیں، معمولی نہ سمجھیں۔ او آہدے او کیویں؟ او آہدے جیڑھے گناہ کرݨ پوویں نا، ذرا اپݨے ذہن وچ تصور کریں، کتنے بڑے مالک الملک دی مخالفت کر رہے ہیں۔ کیڑے بڑے عظیم اور صاحب قدرت اللہ دے نال کھلے عام جنگ دا اعلان کر رہے ہیں۔ کیڑا سوہݨا سمجھایا، فرمایا، اگر کسے بندے نے کوئی گناہ چا کیتا تے اوکوں چھوٹا سمجھ کے چا کیتا، ایندا مطلب اے ہوسی، اوں گناہ کوں چھوٹا نہیں سمجھا، اوں اپݨے مالک کوں چھوٹا سمجھے۔ کریم مالک محمد و آل محمد علیہم السلام دے طفیل اور جتنے ہی اوں محترمہ ہیں مومنہ دے لواحقین چ موجود ہو، ہیں اللہ قدم قدم تہاݙا عبادت شمار کرے اور ایں عبادت دا ثواب اللہ رب العزت اس مرحومہ دے نامہ اعمال وچ درج فرماوے۔ خالق اکبر انہاں دی قبر کوں نورانی فرماوے، اہل جنت وچ شمار فرماوے، نار کول امان نصیب فرماوے۔ انہاں ساریاں عبادتاں دی قبولیت دی خاطر سیدات صلوات۔